پاڳ ڦڙڪو، ڍال ڍڙڪو، ڪنڌ ڪڙڪو، مانجهي جت مرن. مسيرين منهن ڪڍيا ته هڏ کڙ کڙ ڪن. الا شهزادن، سوڀون ڏين سچا ڌڻي. هي ڪيڏارو آ؟ پاڳ ڦڙڪو، پڳ جو ڦڙڪو آ، ڍالن جو ڍڙڪو آ، ڪنڌ جنگي هٿيار آهي، انهن جو ڪڙڪو آ، مانجهي جت مرن، جتي مانجهي مڙس پيا مرن، شهيد پيا ٿين. مسيرين منهن ڪڍيا ته هڏ کڙکڙ، مصر، مسيرين، مصر جون تلوارون، جڏهن انهن منهن ڪڍيا آهن ته هڏن مان کڙکڙ جو آواز پيو اچي. لطيف دعا ٿو ڪري، الا شهزادن، سوڀون ڏين سچا ڌڻي. هيڏانهن هن هاڪاريو، هيڏانهن هي هڻن. هن هڪل ڪئي، هاڻ هي هڻن پيا وري. سرنايون ۽ سندرا، ٻنهي پار ٻرن. سرنايون ۽ سندرا، اهي جنگ ۾ ساز وڄائبا آهن، جيڪي اب وقت شهادت آيا هي. ٻرن معنيٰ وڄن. سرنايون ۽ سندرا، ٻنهي پار ٻرن. هڻڻ، هڪلڻ، ٻيلي سارڻ، اي مانجهياڻي مرڳ، وجهن تان نه فرق، رڪ وهندي راند ۾. هاڻ مٿي لفظ استعمال ٿيو مانجهي جت مرڻ. هاڻ مانجهي جي معنيٰ وري هتي اچي ٿي هڻڻ، هڪلڻ ۽ ٻيلي سارڻ. هڻي به ٿو، هڪلي به ٿو، ٻيلي، سنگت يا دوستن کي به ساري ٿو. اهو ٿيو مانجهي مرد، مانجهي جت مرن، وجهن تان نه فرق، رڪ وهندي راند ۾، رڪ جي راند، جتي تلوارون ٿيون اٽڪن پاڻ ۾. ڪنور قلعي جا ڪوڏيا، جانڪي تائين جيء. ڪنور معنيٰ ڪنول جو گل، قلعي جا ڪوڏيا، ڪوڏيو جو چوندا آهن فلاڻو ماڻهو ڪچهري جو ڪوڏيو آهي، هي قلعي جا ڪوڏيا، جنگ جا شوقين، ڪنور قلعي جا ڪوڏيا، جانڪي تائين جيء. مٿان اڙل اسري، رڪ پيالو پي. اڙل معنيٰ مست نوجوان گهوڙو آ. اسري معنيٰ روانو ٿيڻ. مٿان اڙل اسري، رڪ پيالو پي. رڪ سان، تلوارن سان، پيالو پي وڃ شهادت جو. ڳاهه ڳجهن جو ٿي، ويٺي جنهن ورهه ٿيا. معنيٰ تون وڃي انهي ڳجهن جو ڳاهه ٿي وڃ. ڳاهه معنيٰ کاڌو ٿي وڃ. معنيٰ هاڻ توهين وڙهندي وڙهندي جنگ ۾ انهي مقام تي هليا ٿا وڃو، جيڪڏهن اوهان کي اها خبر هجي ته اسان جو موت يا شهادت پڪ آهي، پر اسان جو لاش به پوين کي وصول ڪونه ٿيندو. اسان جو جيڪو لاسٽ ڊپارچر آهي، جيڪو ريسپيڪٽيبل ماڻهن جي قبر ٺاهبي ۽ پوء پوربو، اهو به ڪونه ٿيندو. لاشن جي بي حرمتي ٿيندي. ڳاهه ڳجهن جو ٿي، ويٺي جنهن ورهيه ٿيا. جيڪي هن ورهين کان هتي وجهون ويٺيون هن، انهن جو کاڌو ٿي وڃ. انهن جو ڳاهه ٿي وڃ، پر تون وڙهڻ کان موٽجئين نه، گهٽتائي نه ڪجين وڙهڻ ۾. پاڪ جني جا پير، کٽان هيٺ نه کوڙيا. تنڪ ترارن تڇيا، ته ڇڻيو خون ڇڳير. ڌڙ تني جا ڍير، ڳجهڙين ڳر لايا. پاڪ جني جا پير، هنن جا پير ايڏا ته پاڪ هئا جو کٽان هيٺ نه کوڙيا. هاڻ ظاهر آهي کٽ هي ڪيڏارو آهي. کٽ جو جيڪو آهي سو لطيف ظاهر آهي ان عرب نما جزيرو آهي اتي کٽ جو استعمال ڪونهي پر اسان سنڌي ۾ چون ته تمثيلون ڏئي لطيف وٺي اوڏانهن ٿو هلي. پاڪ جني جا پير کٽان هيٺ نه کوڙيا. چوندا آهن فلاڻو ماڻهو پنهنجي مائٽن جو ايڏو سڪي لڌو آهي جو کٽ تان پير ناهي لاٿو. معنيٰ هي امام حسين امام جيڪو سندن خاندان آهي، انهي لاء خانوادي لاء چيل پاڪ جني جا پير کٽان هيٺ نه کوڙيا، پر جڏهن هي وڙهڻ تي آيا آهن، تنڪ ترارن تڇيا، ترارن سان تنڪ تڇيا، معنيٰ ڇوڏا لهي ويا يا هيٺيون جيڪي رڪابون اهي وڍجي ويون ته ڇڻيو پون ڇڳير، ڇڳير معنيٰ دلير مڙس، مرداني طاقت وارا مڙس جيڪي آهن، جنهن ۾ وڙهڻ ۾ مٿير مڙس هجن، ڇڻيو پون ڇڳير. ڌڙ تني جا ڍير، انهن جا ڌڙ ڍير ٿي ويا هليا، تو اهي ڪونه ڏٺا ڇا؟ ڳجهڙين ڳر لايا. هاڻ ڳجهون جيڪي آهن، انهن کي کائن ڪونه ٿيون پر ڳجهيون به وڃي ٽربيوٽ پيش ڪن ٿيون انهن کي، انهن شهيدن کي ڳجهڙين ڳر لايا، ڳر لايا معنيٰ سيني لائڻ. ڪلياڻ، ڪنهن ٿي چئي پاء، توکي ڪنهن چيو پاء، ڪنهن ٿي چئي پاء ته پير پريان جي پير ۾. توکي چيو ڪنهن هو ته تون وڃي پرين سان برابري ڪر انهن جي پير ۾ پير پائين. تون سکن جون سدون ڪرين ۽ سيڻن سور سهاء. انگهن جي اڙاء. انگن جي اڙائي، جا نالو ڳيڙئي نينهن جو. تون سکن جون سڌون ڪرين ۽ سيڻن سور سهاء. تون ته سکن جو طلبگار ۽ سڌون پيو ڪرين ۽ سيڻن معنيٰ مائٽن، انهن ته سور سها، سور ڏٺا، تڪليفون ڏٺيون. انگن جي اڙائي. انگ، جڏهن وڻ جي ڇانگ ڪندا آهيو ته ان مان انگ سنها سنها نڪري ويندا آهن، انهن مان جيڪڏهن ڪير ڦاسي وڃي ته ان جي کل لهي ويندي آهي، کتون جيڪي ڇليل هجن تکيون انتهائي. انگن جي اڙائي. انگن سان جي اڙائڻو پوندئي، جي نالو ڳيڙئي نينهن جو. ڳيڙئي معنيٰ ورتئي، نينهن جو معنيٰ عشق جو. هاڻي هي لطيف جيڪو سو منظر ڪشي ٿو ڪري. ڪيڏارو! ڪاري ڪڪر هيٺ، مون جهيڙيندي ڇڏيا. آئون ڏسي آيو آهيان ڪاري ڪڪر هيٺ، ڪارا ڪنڌ هٿن ۾ اڙل وڇيرا هيٺ. مست گهوڙا هئا، انهن تي هو شهزادا ويٺا وڙهيا پئي. ٿي تنهي سين ڏيٺ، انهن سان وڃي ويهه، موٽڻ جني ميڻو، جن موٽڻ کي ميڻو پئي سمڌو. بهادر گڏيا بهادرين، کڙڳ کلول ڪن. هاڻ بهادر، بهادرن سان وڃي گڏيا آهن، کڙڳ کلول ڪن. کڙڳ معنيٰ دلير مڙس، کلول معنيٰ ان جون تلوارون هاڻ چمڪن پيون. اها ڊاڪٽر بلوچ ڪئي آهي معنيٰ هن جي. وجهن ڌڙ ڌڙن تي ۽ هاڪارين هڻن، هڻن. وجهن ڌڙ ڌڙن، ڌڙ ڌڙن تي ۽ هاڪارين هڻن، ڪرن ڪنڌ نچن، رڻ گجو راڙو ٿيو.